पिछे पिछे छोटा बच्चा पिया जाता है। फरमाया जिथे जिथे मेरा हुसैन कदम रखदा है ओ रब्बे काबा दी कसम ए बच्चा मेरे हुसैन दे कदमां दी मिट्टी चुक चुक के चुमदा पिया है। फरमाया ए बच्चा मेरे हुसैन दे कदमां दी मिट्टी चुक चुक के चुमदा पिया है। ओ मैं दुनिया वाले नु दस देना चाहना वा ओ जेड़ा मेरे हुसैन नाल प्यार करदा है मैं मोहम्मद भी ओदे नाल प्यार कर मैं मोहम्मद भी ओदे नाल प्यार करना वा ते फिर मिल के कहना खैरुल बशर किया का तारा हुसैन है खैरुल बशर किया का एक दिन ना हज़रत उमर फारूक दा पुत्र अब्दुल्ला बिन उमर ते मौला हसन दोवें ना गली च खेडदे पए अपने दोवें ना खेडदे पे खेडदे ना बच्चे सन खेडदे किते इमाम हसन कह छड़िया उमर फारूक दे पुत्र नु फरमाया जा जा तू तो साडे गुलाम दा पुत्र तू तो साडे गुलाम दा पुत्र और उस टाइम उमर फारूक वक्त दे खलीफा सन हुन वालिद जेड़ा खलीफा होवे वक्त दा हाकम होवे कहदे तू साडा गुलाम तो गुस्सा ते लगेगा उस रात हज़रत उमर फारूक दा पुत्र जल्दी ना अपने घर वाले टुर पे हज़रत गिरामी कदर हज़रत उमर फारूक दा पुत्र घर नु भजिया जा रहे हैं भाईदे घर पहुंचे ने ते जहां के आख्या अब्बा जी हसन आखदा तू मेरे गुलाम दा पुत्र है अब्बा जी तुसा दे वक्त दे हाकम हो तुसा दे वक्त दे खलीफा हो मैनू ए ते दसो असा हसन होरां दे गुलाम असा हुसैन होरां दे गुलाम ओ दुनिया वाले जदों उमर फारूक ने गल सुनी आपने अपने पुत्र नूं कुछ नहीं आख्या बल्कि जल्दी जल्दी ना अंदर गए ने जाके एक वर्का लेके आए ने एक पेंसिल लेके आए ने ते लिया के अपने पुत्र दे हाथ च दित्ती है फरमाया पुत्रा जा हुणी वापस हुसैन दी बारगाह विच हुसैन नूं जाके आ मेरे अब्बा जी फरमाउंदे ने ए जेड़े लफ्ज़ ज़बान चों अदा कीते ने ए लफ्ज़ पर्ची ते लेके दे छड़ो हाय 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 अल्फाज इस पर्ची ते लेके दे छड़ो हजरत उमर फारूक दा पुत्र वापस गया है जाके हुसैन दी बारगाह च पर्ची दित्ती है दे के आख्या जा हुसैन मेरे अब्बा जी आंदे ने जो अल्फाज ज़बान चों अता कीते ने ए पर्ची ते लेके दे छड़ो हजरत इमाम हुसैन ने पर्ची ते लेके दे छड़े पर्ची लेके वापस आए ने आके अपने अब्बा जान दी बारगाह च पेश कीती है ओ दुनिया वाले जदों उमर फारूक दे हाथ च पर्ची गई ते आप पर्ची भर के जाके अपने किसी यार दा दरवाजा पे खड़काने कदी जाके किसी यार दा दरवाजा पे खड़काते ने कदी जाके किसी यार दा दरवाजा पे खड़काते ने ते नाले पर्ची विखांदे ने आंदे हो मेरे यारो ऐ देखो मैनू ज़हरा दे पुत्रा ने गुलामी दी सन्नत अदा कर छड़ी आए हाय गुलामी दी सन्नत अदा कर छड़ी हज़रत जदों वापस अपने घर आए ने हज़रत उमर फारूक अपने पुत्र नूं ओ पर्ची दित्ती है ते पर्ची दे के की फरमाया पुत्रा जदों तेरे प्यो दा आखिरी वक्त आ जावे जदों उमर फारूक दा आखिरी टाइम आवे फरमाया अपने बाप नूं गुस्ल भी करा लवे अपने बाप नूं कफन भी पहना लवे अपने बाप नूं जदों दफनान लगे फरमाया जदों कब्र दे अंदर उतार लवे फरमाया जदों कब्र च उतारे ए पर्ची अपने बाप दे सीने ते रख छड़ी ए पर्ची अपने बाप दे कफन दे सीने ते रख छड़ी हज़रत आप दा पुत्र पुछदा है आंदा है अब्बा जी मैनू ए ते दसो ए पर्ची ते मैं तुहाडे सीने ते रख छडांगा पर मैनू मामला दसो ए पर्ची क्यों रखनी है हज़रत उमर फारूक जवाब दिता फरमाया कल क़यामत दा दिन होवेगा रब दी बारगाह होवेगी रब पूछेगा उमर दुनिया तो की लेके आया वा ओ रब्बे काबा दी कसम मैं पर्ची फड़ के रब दी बारगाह ते पेश करांगा फरमावांगा सोनिया रब्बा ऐ वेख ज़हरा दे पुत्रा को गुलामी दी सन्नत लेके आया
پرچی چک کے رب دی بارگاہ وچ پیش کراں تے کہاں گا سونیا ربا دنیا تو کچھ نہیں لے کے آیا ظاہرہ دے پتراں کولوں غلامی دی سند لے کے آیا تسی آپ اپنے فروغ سے ابھی جڑے اشرف مشرف انہاں نوں تے قرآن نے ویسے جنت دی بشارت دے چھڈی انہاں نوں تو کسے پرچیاں دی لوڑ ہی کوئی لیکن آن والیاں نسلاں نوں دسدے پئے نے اوئے آل نبی اولاد علی نال محبت کرنی تواڈے تے فرض ہے تواڈے تے فرض ہے اے نے نبی نوں بھی مننا ہے نبی دی آل نوں بھی مننا ہے نبی دی آل نوں بھی مننا ہے تو دو گلاں میں پڑھ دیا انہاں دے وڈے جڑے والد صاحب نال دی گل ہو لے اچھا سنا دیا میں دو تین گلاں میں کہا مولا علی پاک دا بھی ذکر ہو جانا چاہیے میرے نبی دا ویر ہے میرے نبی دا ویر ہے محبت نال ذرا ایک باری گج وج کے درود شریف دا نظرانہ پیش کرو اسی ذرا ایک پانی دا گھٹ لا لئے تسی ذرا درود شریف حضرات مولا علی دی ذات او ذات ہے جنہیں نبی پاک تو بعد واحد علی دی او ذات ہے کہ جدو آپ ممبر تے آئے تے آکے سلونی دا دعویٰ کیتا ہے مولا علی دی ذات او ذات ہے جنہیں ممبر رسول سے بیٹھ کے سلونی دا دعویٰ کیتا ہے ایک آدھا دعویٰ دا مطلب کی ہے کہ آؤ آج علی محمد دے ممبر تے بیٹھ گیا ہے علی کو نو عثمانہ دا بھی علم پوچھ لو علی کو نو زمینہ دا علم بھی پوچھ لو سمانہ دا علم بھی پوچھ لو علی کو زمینہ دا علم بھی پوچھ لو حضرات جب مولا علی ممبر رسول سے آئے نا آقا بیٹھے آپ نے اے اعلان کیتا کہ پورے کوفے نے اندر دعائی بچ گئی آج پتا لگا جی ابو طالب دے پتر علی کی اعلان کیتا ہے انہوں کا ممبر تبیک انہوں نے کہا میرے کو عثمانہ دا علم بھی پوچھ لو میرے کو زمینہ دا علم بھی پوچھ لو انہوں نے کہا آج چلیے یہودی سڑنا جا کے اپنے سوال علی دی بارگاہ سے کر دیا ویکھ دے علی کتنا کوئی علم رکھتا ہے حضرات گرامی قدر میرے تیرے کریم علی میں پڑھ تشریف فرمانے او دنیا والے لوگ جوگ در جوگ مسجد دے اندر آندے پے نے مولا علی ممبر تے بیٹھے ہوئے نے لوگ آ کے سوال پہ پوچھدے نے ایک بندہ علی دی بارگاہ چ آیا ہے آ کے بڑے ادب نال بیٹھ گیا ہے تے آ کے کہندا یا علی بڑی دوروں آیا وا ایک سوال پوچھن واسطے آیا وا تسی دعویٰ کیتا ہے تسی آسماناں دا علم بھی جان دے ہو تساں زمیناں دا علم بھی جان دے ہو مینوں اے تے دسو لوگ بڑی دوروں تہاڈے کولوں سوال پوچھن واسطے آندے نے تساں بغیر سوچن سمجھن تو بغیر ویکھن تو جواب دے چھڑ دے ہو اے معاملہ کی ہے علی فرمایا میرے قریب آ او بندہ مولا علی دے قریب آیا جدوں قریب آیا تے علی فرمایا تیرے ہاتھ دیاں انگلیاں کنیاں نے علی فرمایا تیرے ہاتھ دیاں انگلیاں کنیاں نے او بندے نے ہاتھ دیکھن تو بغیر ہی دل چھڑیا یا علی میرے ہاتھ دیاں انگلیاں پانچ نے علی فرمایا تینوں کیویں پتہ تیرے ہاتھ دیاں انگلیاں پانچ نے تو بغیر ہاتھ ویکھن تو دل چھڑیا اس بندے نے جواب دیتا اونے کیا یا علی کیونکہ میرا ہاتھ 24 گھنٹے میرے سامنے رہتا ہے مینوں پتہ میرے ہاتھ دیاں انگلیاں پانچ نے علی فرمایا تیرے سوال دا جواب تینوں مل گیا فرمایا کان کھول کے سن لیا او جویں تیرا ہاتھ 24 گھنٹے تیرے سامنے رہتا ہے او رب کعبہ دی قسم اے پوری کائنات 24 گھنٹے علی دے سامنے فرمایا پوری کائنات 24 گھنٹے علی دے سامنے رہتی ہے تے پھر مل کے کہنا اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا جدی آنکھ دا تارا مولا علی سجا چکے مل کے ذرا ہلا وچ لہرا کے گھما کے مل کے کہنے اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا آزم
सनद है हमारे पास आज़म ये मग़फ़िरत की सनद है हमारे पास। क्या सनद है कि हम हैं अली के यारे हमारा अली अली हम हैं अली के यारे हमारा यार मिल के कह लो हमारा अली अली हम हैं अली के यारे। पाक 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 भाई दे साउंड सिस्टम च मजीद बरकत अता फरमा। बड़ा अच्छा साउंड ऑपरेट कर रहे हैं अल्लाह ने रिज़्क़ च मजीद बरकत अता फरमाए। मरहब तो नीम है सरे मकतल पड़ा हुआ मरहब तो नीम है सरे मकतल पड़ा हुआ अरे उठने का अब नहीं है ये मारा अली का है उठने का अब नहीं है ये मारा अली का है उठने का अब नहीं है ये मारा पता सारे अली दे बनने वाले बैठे दो तीन शेर बड़े अच्छे याद है मैं तुहानू सुनाने चलें जी मिल के पढ़ना बुग़्ज़े हैदर से अल्लाह बचाए छेड़ा क्या बात है मोहब्बत ना यार दो तीन शायर पढ़ने का मजा आएगा बुग़्ज़े हैदर से अल्लाह बचाए बुग़्ज़े हैदर से यार एक दुआ है अल्हम्दुलिल्लाह दूसरी दुआ करो कि अल्लाह अली ने बुग़्ज़ को बचावे मिल के जरा सदा चुप मिल के कह रहे बुग़्ज़े हैदर से अल्लाह बचाए बुग़्ज़े हैदर से अल्लाह बचाए बुग़्ज़े हैदर से अल्लाह बचाए तो सारे कहना अल्लाह बचाए बुग़्ज़े हैदर से अल्लाह बचाए बुग़्ज़े हैदर से अल्लाह बचाए बुग़्ज़े हैदर से अल्लाह बचाए उनके मुनकर से अल्लाह बचाए बुग़्ज़े हैदर से अल्लाह बचाए उनके मुनकर से अल्लाह बचाए उनके मुनकर से और जिसकी फितरत में शामिल जफा जिसकी फितरत में शामिल जफा हो तूफियों जैसी जिसकी अदा हो तूफियों जैसी जिसकी अदा हो वो कहे खुद को अली का नौकर ऐसे नौकर से अल्लाह बचाए ऐसे नौकर से अल्लाह बचाए ऐसे नौकर से अल्लाह के लाश मरहब के नजदीक जाओ एक ही बार के अंदर दो टुकड़े कर तो शायर की लिख रहा लाश मरहब के नजदीक जाओ कान उसके लबों से लगाओ उसके तन से आए है यार शेर सुनना उसके तन से सदा आ रही है उसके तन से सदा आ रही है क्या वो ज़र्बे हैदर से बचाए उसके तन से सदा आ रही है
سے صدایا رہی ہے ضرب حیدر سے اللہ بچائے ضرب حیدر سے اللہ میں تو حاکم علی کا گدا سبحان اللہ میں تو حاکم علی کا گدا ہوں میں سگے ہوئے شیر خدا ہوں نہ ملے جس میں آئے ہے نہ ملے جس میں زہرا کا شوق ہے نہ ملے جس میں زہرا کا شوق ہے اس مقدر سے اللہ بچائے نہ ملے جس میں زہرا کا شوق ہے اس مقدر سے اللہ بچائے بغض حیدر سے اللہ بچائے ان کے ملک سے اللہ سبحان اللہ یا علی یا علی یا علی یا علی یا علی یا علی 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 یا علی یا علی یا علی یا علی یا میرے کے یار دو تین اشعار علی کا ذکر کرنے کے بعد میں حاضری اپنی وائنڈ اپ کرنے کا آخری دو تین اشعار مینوں پتہ ہونا بندے دا تنگ آ گیا میں بیان نہیں سننا علی پاک دے آخری دو تین شعر پڑھ کے نا میں اپنی حاضری وائنڈ اپ کر کے دعا کرواتے ذرا علی دا ذکر ہے جڑا مولا علی دا منن والا بیٹھا ہے ذرا میرے کے ذکر کر یا علی یا علی یا علی یا علی یا علی یا علی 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 یا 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 علی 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 یا علی یا علی یا علی یا علی یا علی یا علی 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 یا علی یا علی یا علی یا علی یا علی یا علی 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 یا علی یا علی یا علی ذکر علی تو بس ہے یا ذکر علی تو بس ہے یا اس میں ناراض ہونے کیا بات ہے اس میں ناراض ہونے کیا بات ہے اس میں راضی ہوئے رسول خدا اس میں راضی ہوئے رسول خدا اس میں ناراض ہونے اس میں ناراض ہونے کی کیا بات ہے یا علی یا علی یا علی یا علی یا علی یا علی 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 یا علی یا علی یا علی یا علی یا علی ذرا سمجھ پھر اگے جا اور بغض حیدر میں تیرا جو منشور ہے بغض حیدر میں تیرا جو منشور ہے اس وجہ سے تیرا چہرہ بے نور ہے بغض حیدر میں تیرا جو منشور ہے بغض حیدر میں تیرا جو منشور ہے اس وجہ سے تیرا چہرہ بے نور ہے میں نے تجھ کو دکھایا ہے بس آئینہ میں نے تجھ کو دکھایا ہے بس آئینہ اس میں ناراض ہونے کی کیا بات ہے یا علی یا علی یا علی یا علی یا علی یا علی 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 یا علی یا علی یا علی یا علی یا علی ہے نفاق اور ایمان کا پیمان یہ شیر کا
دے اوپر لکھیا شاعر نے ادھر سرکار بیٹھے نا میرے نبی دے یار بیٹھے اٹھ کے فرمایا یا رسول اللہ داڑیاں بھی ساڈے ورگے پگاں بھی ساڈے ورگے ہولیے بھی ساڈے ورگے فرمایا جدوں سامنے آندے نے تے بڑے ادب نال ہاتھ چومدے نے جدوں باہر جاندے نے منافقت بھی کردے نے فرمایا یا رسول اللہ پتہ نہیں لگدا پیا مومن کیڑا تے منافق کیڑا فرمایا ابو بکر صدیق گھبرانا کہ آ تینوں آسان جی پہچان دساں فرمایا ابو بکر صدیق جتھے چار بندے اکٹھے ہون اوتھے ذکر علی کریا کرا فرمایا جڑا علی دا ذکر سن کے خوش ہوے او مومن ہے او جڑا علی دا ذکر سن کے متھے تے وٹ پاوے منافق ہے شاعر کہتا ہے نفاق اور ایمان کا پیمانہ یہ ہے نفاق اور ایمان کا پیمانہ یہ ہے نفاق اور ایمان کا پیمانہ یہ ذکر غیر ذرا چھیڑے لو ذکر غیر ذرا چھیڑے مل گیا ذکر غیر ذرا چھیڑے لو ذکر غیر ذرا چھیڑے لو کس کا چہرہ کسی کا بجا کس کا چہرہ کسی کا بجا کس کا چہرہ کسی کا بجا اس میں ناراضی ہونے کی کیا بات ہے یا علی سرکار دی حدیث پاک لفظ کا لفظ نہیں جسم کا جسمی فرق نہیں مابین آخری حدیث پاک لفظ کا لفظ جسم کا جسمی فرق نہیں مابین پیا فرمایا علی دا خون میرا خون ہے علی دا جسم میرا جسم تے شاعر کی کہہ رہا ہے شاعر کہتا لہموں کا لہمی جسموں کا جسمی علی لہموں کا لہمی جسموں کا جسمی علی لہموں کا جسموں کا جسمی علی لہموں کا آخری شعر سچا چکا مل کے پڑھ لو پھر دعا ہونی ہے آخری شمسی ہو جاوے لہموں کا لہمی جسموں کا جسمی علی لہموں کا لہمی جسموں علی لہموں کا لہمی جسموں علی نہیں کہہ رہا یہ قول نبی نہیں کہہ رہا یہ قول نبی نہیں کہہ رہا یہ قول نبی تجھ کو نام علی سے نوازنا کو نام علی سے نوازنا اس میں آواز ہوگی کیا بات ہے یا علی یا علی یا علی یا علی یا علی یا یا نبی